السلام الدراري، ça va عليكم، نتمنى تكونوا بخير. اليوم جيناكم test ride ديال ياماها ستاند 2017، هذا الموتور اللي عزيز على الدراري وشحال من واحد كان باغي يدوزو، خصوصا الدراري ديال ال cabrage. نخليكم مع السينما تشوفوا. بالنسبة للدراري اللي ياماها ستاند فيها 49 سنتيمتر cube، فحالها فحال النيترو فحال البيويز، غير هادي باش كتميز على النيترو خفيفة عليها ومديوره ستاند عليها الاقبال شوية على النيترو. بالنسبة les jeunes اللي كيبغيو يكابريو ويبداو يقصروا، فيها ماكينة واقفة عليها اللور، ما فيهاش ماله، فيها بلاصة réservoir اللور وفين دير الزيت، والقدام ما فيهاش رادياتور، فيها فرفره شيشوار. بالنسبة لل freinage، قدام frein disque واللور frein عادي في فريدوات اللور. المهم بالنسبة لل design واعرة بزاف كما كتشوفوا. الياماها ستاند هادي version slider كانت كتخرج من 2006، كان فيها في الاول parabole واحد مربع بحال هكا. 2015 بدلوا ليها ال design ولاو كيخرجوا هاد جوج بولات شحال هكا. بالنسبة للوزن ديالها كتوزن 81 كيلوغرام، وفي ال réservoir كتهز 6 لتر ونص. المهم في ال consommation ما كتكونسومي والو. المهم نديرو ليها ال test ride نجيبو بها دويره. على بركة الله نمشيو نجيبو دويره الدراري. بسم الله. بالنسبة لل compteur الدراري، يلا دابا كنشوفو ال compteur، فيه compteur digital هنايا كيطلع لك ال kilométrage بشحال غادي. انا نقرب لكم باش يبان هنايا شحال فيها في ال réservoir، هنايا شحال ضاربه، شحال غادي، هنايا شحال ضاربه الكيلومتر. هادي ال phare، هنايا الزيت، هادي بوله تاع l'essence، ها هي الزيت هنايا. الصراحة جاتني ستاند confortable شوية على النيترو، ما عرفتش علاش، فيها فين تلقى رجليك، فيها فين ترجع اللور، فيها واحد ال coussin في شكال. بالنسبة حتى هي خفيفة بزاف، maniable بزاف. قال لي مولاها ما كتجريش بحال النيترو، قال لي حدها ديك 60 بحال هكاك، حيت دابا مازال standard stock. قال لي حدها 60، النيترو ديك المرة فاش جرينا بها المهم حطات ديك 73 بحال هكاك، top speed فيها 80، هادي 60 ما كتجريش. غير هي خفيفة عليها في التقصار، حسن في التقصار محكومة. نديرو بها top speed تاهي، نشوفو تا نوصلو للطواله ونديرو بها top speed، نشوفو شحال. بالنسبة لل design كتعجبني ياماها بصفة عامة، فيها design واعر بالرجوله، لا ستاند لا نيترو لا كاملين تعجبوني بزاف. consommation فحال ما تيكونسومي والو، تكونسوميو شي 3% واقيلا. هادي كتخرج من la maison بشي 30,000 درهم. هاهي شعلت البوله تاع l'essence، نديرو بها top speed نشوفو شحال. لا النيترو كتجري عليها، النيترو كتجري عليها. النيترو في هاد الطوالة حطينا شي 73 بحال هكا. ولكن زويونه زويونه بزاف، كتعجبني انا ستانت، فيها design واعر بزاف. المهم الدراري هذا هو الاخر تاع الفيديو، نتمنى يعجبكم. بالمناسبة هاد ال stand راه نبيع، نخلي لكم الانستغرام.